ڀليڪار ٿا چئون ناظرين اوهان کي دل جي گهراين سان پروگرام گيت خوشي جا جي اڱڻ تي ۽ اڄ اسان جي ڊائريڪٽر صاحب جي برٿ ڊي جو ڏينهن آهي ۽ الله سائين انهن کي اڃا وڌيڪ ڪاميابي ڏي اڃا وڏي حياتي ڏي انهن کي ڇو جو چوندا آهن ته جيڪو هدايتڪار هوندو آهي اهو نه هڪڙي وڏي رکندو آهي سوچ رکندو آهي ۽ توهان يقين ڪيو جڏهن اسان سهرا ٺاهڻ وياسين شروع شروع ۾ پهريان جڏهن سهرا رڪارڊ ٿيا هئا فرسٽ ٽائيم تڏهن معنيٰ پوري اسان جي ٻه ٽي وينون هيون اهي پوريون معنيٰ عورتن جون ڀريل هيون ۽ ان ۾ دولاري به هيا هر رنگ هيو ايڪو سائونڊ به هيو اسان سڀ ڪجهه کڻي وياسين اهي سڄيون ڪوششون ڪاوشون معنيٰ اسان جي ڊائريڪٽر صاحب جون هيون ۽ ان وقت انهن تمام گهڻي محنت ڪئي هئي ۽ اڃا تائين محنت ڪندا ٿا اچن هي سڀ جيڪي پروگرام آهن اهي انهن جي معنيٰ نظر جي هيٺ آهن. ۽ مرڪ مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌائيندو هلان جيئن توهان ڳالهه ڪئي ته اسان جا جيڪي به ٽرپس يا جيڪي اسٽڊي ٽرپس يا ٽوئرس وغيره ٿيندا آهن انهن به معنيٰ ائين لڳندو آهي ڄڻ اسان جي اسٽڊي ٽرپ نه ڄڻ اسان وڏو هڪڙو خوشيء جو هڪڙو قافلو آهي بلڪل جيڪو اسان سيليبريٽ ڪرڻ پيا وڃون پوء اتي اسان سان دولهه به هوندا آهن اسان سان اڇا ڊائريڪٽر ٿيڻ وڏو مسئلو اٿو مان ڏٺو آهي نه مان هڪ ٻه پنهنجا سانگ ائين مان شوقيه ٿورو ڳايو پر اهي مان جڏهن معنيٰ شوٽ تي ويم ته مان منهنجو صفا مٿو ئي ڦري ويو منهنجو هيترين شين کي مينيج ڪرڻو پوندو آهي يعني اسان هاڻي جڏهن اتي وياسين سيرن جي لاء ته اسان کي ته خبر نه پئي پئي اسان ته اهو پيا سوچون اسان کي ڪير وٺي پيو وڃي پر جنهن جي مٿان ذميداري هئي ان کي ننڍي ننڍي شين جو به خيال رکڻو پيو پئي ڪنهن مائي جي سڳي گم ٿي وئي آهي اها به بابا ڊائريڪٽر کي چئو هن کي چوي هن کي چوي يعني هر شي ننڍيون ننڍيون شيون ماني جو خيال پاڻي جو خيال چانهه جو خيال هر شي جو معنيٰ خيال رکڻو پيو پئي ۽ معنيٰ ائين پيو سمجهون اسان ته معنيٰ اسان ڪا اصل ۾ شادي ڪرڻ ويا آهيون اڇا ٻيو ڄڃ کڻي ويا جي آهيون جي مرڪ توهان جون ڳالهيون سڀ صحيح آهن پر هڪڙي ڳالهه تي مونکي ٿورو اختلاف ٿيندو آهي ته هاڻي خوشيء جو موقعو ته آهي پر جيئن توهان چيو ته هاڻي سڳي وسري وئي ته هاڻي مايون پنهنجا ٻار به وساري اينديون آهن وري ها گهٽ ۾ گهٽ ائين ته نه کپي بلڪل موبائل وساري اينديون آهن پنهنجا ننڍڙا صحيح ٻار وساري اينديون آهن مطلب صحيح ايڏي به ته صحيح خوشي نه ڪرڻ کپي نه بلڪل خوشيء جي به هڪڙي پنهنجي لمٽ هجي لمٽ ته هجي اهو مان ادين کي سجيسٽ ڪندم ته مهرباني ڪري خوشيون ڪيو پر پنهنجا ننڍڙا ٻار ته سنڀاليو گهٽ ۾ گهٽ ايترو ته ٿورو هجڻ کپي نه. صحيح سهرا تمام گهڻي محنت سان ٺهيا پهريان سيٽ لڳي پيو پوء وري اسان جيڪو آهي سو ٿورو گهڻو ميڪ اپ ڪيون پيا پر معنيٰ اسان جي ڊائريڪٽر معنيٰ ويهي ئي نه پيو نه بابا جلدي ميڪ اپ ڪري وٺو بابا جلدي سيٽ تي اچو هيئن ڪيو هونئن ڪيو سائونڊ ۾ سهرو فڪس ڪري هي بابا پلي ڪرڻو آهي مرتضيٰ صاحب جي ڪم ۾ نبيرو آهي هي هي شي هتان کڻي آ هي شي هتان کڻي آ يقين ڪيو ايڏي محنت ايڏي جدوجهد ان کان پوء ڏسو اڄ انهن جي محنت رنگ لائي پئي ۽ سهرو جيڪي جيڪي به سهرا رڪارڊ ٿيا آهن سڀ اهي ماڻهن کي وڻن ٿا ڏسندڙن کي وڻن ٿا بلڪل بلڪل ۽ هاڻي توهان سائين ڇا ٿا ٻڌايو؟ هينئر ادي شازيا جي ننڍڙي کي مان هي گانو ڊيڊيڪيٽ نورالامين کي ها ننڍڙي کي هو مورڙي لالا مورڙي لالا لڳو من مارن سين هو مورڙي لالا مورڙي لالا لڳو من مارن سين. ٻنهي درياهن وچ ۾ الا ٻنهي درياهن وچ ۾ الا ڪونجن جي قطارڙي مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين هي مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين. پينگهي مليم پٽڙا لا پينگهي مليم پٽڙا لا ماکي مليم کيرڙي مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين هو مورڙي الا لا مورڙي الا لا لڳو من مارن سين. واه واه ماشاءالله ماشاءالله ڏسو لوڪ گيت ڪيڏا پيارا آهن ۽ ادا توهان کي سڀ ياد آهن. ٿورا گهڻا ياد آهن ڇو ته ننڍي لاء وٺي ٻڌندا اچون پيا اهي اهي سهرا جيڪي آهن اهي ئي ايندا آهن اسان جي ڳوٺ ۾ اتي اتي اهي ئي سهرا آهن پر هاڻي ان کي هڪڙي انداز ۾ ڳائڻ جو هڪڙو پنهنجو نرالو انداز ٿئي پيو.